السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ فتنازعوا أمرهم بينهم وأسروا النجوى۔ قالوا إن هذان لساحران يريدان أن يخرجاكم من أرضكم بسحرهما ويذهبا بطريقتكم المثلى، ويذهبا بطريقتكم المثلى۔ فأجمعوا كيدكم ثم ائتوا صفا وقد أفلح اليوم من استعلى۔ چہ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ تیاری و آمادگی ءَ رند کہ آئی یک نصیحتے ہم کرتنت کہ بچارے اللہ ءِ طرف ءَ دروگ نسبت مدئے، تباہی شمارا درپیشیں۔ فتنازعوا أمرهم بينهم۔ سیدنا موسیٰ علیہ السلام ءِ مقابلہ ءِ کار پر آیاں یک جیڑہی خبرے بو۔ کنگی ایں یا کنگی نہ ایں، یک جیڑہے و ہمیش ات۔ چون کنگی ایں، یکے ءَ گو اے پیم، یکے ءَ گو اے پیم، یکے ءَ گو آ پیم۔ ہر لحاظا ہمے خبرانی سرا آیانی درمیان دگہ خبر چست بو۔ وأسروا النجوى۔ پدا پہ چیرکائی نشتنت و وت ما وتا شور و صلاح اش کو پہ حلوت، انچو کہ کسے مزانت و کسے مئشکنت۔ اے خبرش دیما آورت کہ واجہ مسئلہ اینکہ سادہ نہ انت۔ إن هذان، اے دوئیں واجکارانی حقیقت اشیں، لساحران، اے دو کمالیین و نامیین سحرگراں۔ يريدان أن يخرجاكم من أرضكم بسحرهما۔ اے دوئیں واجکارانی فیصلہ و آیانی تیاری ہمیشیں کہ شمارا چہ اے شمئے ملک و ڈیہ و آبادیاں پہ وتی سحرے زورا در کننت، شمئے ملک ءِ واہند ببنت۔ ويذهبا بطريقتكم المثلى۔ و اے شمئے نازہکیں دود و ربیدگ، عجیب ایں۔ دود و ربیدگ کہ انسان ءَ را آئی تہا قدر نے، يستضعف طائفة منهم يذبح أبناءهم ويستحيي نساءهم۔ اے تہذیب، شمئے لاجوابیں تہذیب، تمدن، دود و رہبند۔ اے لوٹنت کہ سحرے زورا شمئے ملکا ہم ببرنت و شمئے ملکے برگے ہمراہیا اے شمئے دود و رہبندانا ہم چہ بن و روتگاں بگوجنت و دور بدینت۔ مقابلہ بکن۔ فأجمعوا كيدكم، وتی ہنر و وتی رپک و پندلاں یکے بکنے، جمش کنے، تالان تول ببے، ہمدست ببے، تپاک ببے۔ نوں کہ تپاک و ہمشور بوت، ثم ائتوا صفا، پدا یک ریزگی ءِ تہ بیایت موسیٰ علیہ السلام ءِ دیما۔ کپ کپ و چنڈ چنڈ نہ، صف و ریزگ ببیت، بیایت یک مشت، یک دست، یک رہبند، یک پیم و یک ڈنگ و یک ڈول۔ و میلت اے واجکارا کہ شمارا چہ شمئے ملک و ڈیہا درانڈیہ بکنت و شمئے اے بے درور و بے مٹیں دود و رہبنداں گار و بیگواہ۔ فأجمعوا كيدكم۔ وتی کمال و وتی رپک و ہنراں جم کنیت، یعنی یک مشت ببیت، ہمدست ببیت۔ وقد افلح اليوم من استعلى۔ چہ ما یا سیدنا موسی علیہ السلام، وقتی کہ ما دیم پہ دیم بے، گڑا کے کہ گیش بوت کٹتا ہمائی۔ افلح، کامیاب۔ گڑا کے کامیاب بوت؟ من استعلى۔ ہر کس کہ دیوانے دیم وتی گورا گردیں تو آئی حق و آئی خبر سربر بوت، ہمائی کٹ۔ گڑا پمشا وتا یک دست کنیت، یک مچ کنیت، منظم کنیت، یک صف و یک ریزگ ببیت و بریت و آ واجہ دیما گوشت۔ تنے دا کہ اہتن گندے کہ دیمترا چہ راہی و چہ رپکے زورنت و اللہ رسول دیما گوں چہ جراتی اوشت۔ خیر، دیما خبر روت ما شما گندے کہ انجام و عاقبت چی درک۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.